السلام علیکم۔ چونے شما، جوڑ ڈڈ وشے؟ امید کناں شما جوڑ وش بیتاں۔ مئے کرا مرچی موسم باز وشیں، دوشیگینے اور بیگنا۔ اور مرچی ما جب وابا چہ پاد کیں، ما تا کو جلدی پاد بیائے، شما واسطہ پکوڑا وغیرہ بنائینتا اور چائے گونا جو استے ما پکوڑا وغیرہ نی رہیں وریں۔ اور آئیے چہ رند پدا میرا دو سے کار استاں، آیاں بھی کنے، پتہ نہیں ڈنا ملنے انشاءاللہ۔ گاڑی شما شاہجہان ءَ دات مرچی؟ ہاں، لائسنس گپتگی، یک کوشی کہ ما گاڑی ءَ کشاں۔ پورا کشی تیلی؟ بس، ہمیشی کا تو کشی۔ اور بیگنا انچو کہ شما سرپدے کہ ما کراچی مردم ہر وہدا کہ کراچی ہستیں اور چیزے بیتا گڑا ما، مئے گیدرنگ بچک ہستیں، ما درتکیں شتگیں ڈنا انجوائے کتا۔ ادا بھی ہستیں ما درتکیں انجوائے کنگ واسطہ، گیدرنگ مارا گون نہ ہوتی، چاریں برات ما درتکیں انجوائے کنگ واسطہ۔ اور آدا بھی ہمیں پیم ہر وہدا اور بیتا ما گیدرنگ انگو اور بازیں رندا ہستیں ملیر نیمگا شتگیں، جو ہما باغانی نیمگا وش بیتا۔ ادا ہم ہستیں درتکیں ہمیں باغانی نیمگا روگانی چاریں کہ مارا کجام جاگہ ملی پہ ترگا۔ ہاں بھائی جان شیر، تو اتکی بزاں ملیر نیمگا ہو۔ ہاں، اے نیمگا بیا کہ ترمپ لگگا چماں۔ چماں ترمپ لگگا۔ بالکل۔ تو لوٹے کہ ما اے نیمگا بیاں۔ اجان۔ مرچی گو کانے ما شتگا یار۔ مرچی اے نیمگا نیا۔ کجام نیمگا شتگا؟ سردی کنگی ہے؟ آپ سرد آپ۔ مئے بچک کجے؟ اے تو پیک کتا نہیں درائے۔ آڑنے جیتا۔ یک کسانیں وقفہ زیریں، بریکے، بزاں کہ یک چائے ورگے صورتا۔ لنگائی جاگے۔ غلط جاگے پارک کو جانے تو۔ مسئلہ نہیں۔ ہاں۔ بہت لنگی ہاں۔ چلو نی مزید چائے گوچے، چائے والے گڑا ملیں۔ ہاں، چائے آرڈر کتا؟ ما چاہ آرڈر کتا، کامریڈا کو منا ایک کستے سینڈوچ لوٹی۔ کجام؟ یہ آ، بیف ہے۔ اچھا، تو چے آرڈر کتا؟ دو چاکلیٹ کرائسنٹ بھی استیں۔ چاکلیٹ کرائسنٹ۔ ہاں۔ آئی چہ علاوہ دیگہ ہچ نہ۔ چاہ؟ چاہ کتا پہلا من ترا گو چاہ۔ اچھا، اچھا، صحیح۔ چاہ زرتا اور نشتگیں ادا، موسم بھی مزہ ہے زیرگیں اور چایا بھی ورگیں۔ ناصر تو گاڑی پدا آتا اوشتارینتا۔ ادا لنگان جاگہ بیتا نا۔ چلو بھائی، نی کجام نیمگا رہے؟ لوگ نیمگا؟ چلو۔ انچش کہ جانشیر پیسرا گوشتا کہ لاتے کار استیں لوگ واسطہ۔ جانشیر استیں ایک دگے شیر گتا لوگ واسطہ۔ جانشیر کدی نا کامریڈا بھی اور شاہجانا بھی۔ من بھی۔ نی لوگا رہے نا اور ابھی داشتا۔ ہاں، اورنگزیب چے حال ہیں بھائی؟ اللہ کرم ہے بھائی، کمال کا۔ شکر ہے، شکر ہے۔ دیما بچار۔ کسے مجنے۔ کچھ کچھ کے دیما میں۔ ہاں، کچھ کچھ کے دیما میں اتنا۔ ما استیں وتی میتگے نزدیکا رستگیں۔ او میتگے رسگا چے رند 2-3 منٹ ڈرائیو میں است لوگ رسی۔ اچھا، استیں ہمے جاگہ چہ پیسرا وتی ویڈیو اسٹارٹ کتگا۔ ہمدا چہ پدا وتی استیں کالج جان شیرے گا لاسی یہ جارا جنے۔ پدا دگہ روچے دگہ جاگیا استیں ملنا۔ وشیں۔